پچھدی، توجہ میرے پاسے کرو۔ موت مہلت دا حال اے، ذرا کائنی پچھدی۔ وے پل گزرے یا سال اے، سدا کائنی پچھدی۔ موت پچھ کے آندی صرف ہک دفعہ، موت ٻڈھڑا یا ٻال اے، ولا کائنی پچھدی۔ ہے روح دی رونق وجود اندر، وے سکون ملدے سجود اندر، خلوص سئیں دا جے کر توں پچھدئیں، خلوص لاتھے درود اندر۔ درود پڑھ چا۔ اور رکوع وی افضل، سجود افضل۔ رکوع وی افضل، سجود افضل، وے نبی دا سارا وجود افضل۔ کلمے والی زبان تے راہی، سلام افضل، درود افضل۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رک وانگ رکوع وچ رکݨا پوسی، میں کوں مار تے مکݨا پوسی۔ وے ہک دی خاطر ہک تھی راہی، ہک دے در تے جھکݨا پوسی۔ اور توجہ میرے پاسے کریسو، انشاءاللہ تعالیٰ تہاکوں ضرور بارے دل منور تھیسن انشاءاللہ۔ روح دی غذا ذکر ہے، ذکر کریسوں تاں چال بݨسی۔ سارا نقشبندیاں دا سلسلہ ہے اور سارے اللہ والیں دا ذکر اللہ ہو ہے۔ روح دی غذا ذکر ہے، ذکر کریسوں تاں چال بݨسی۔ وے ݙینہہ حشر دے ذکر خدا دا، ایں روندے راہی دی ڈھال بݨسی۔ سبحان اللہ۔ ݙینہہ حشر دے ذکر خدا دا، ایں روندے راہی دی ڈھال بݨسی۔ وے یقین مکمل خدا رحیم ہے، ضرور رحمت دی نائیں وہیسی۔ یقین مکمل خدا رحیم ہے، ضرور رحمت دی نائیں وہیسی۔ ضرور رب کوں رحیم من چے چا، ڳالھ منوں تاں ڳالھ بݨسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اور جائیں بخشے کھسݨ تے قادر ہے۔ انسان آپ کوں تمن سرویندے، بݨاوݨ والا تمن ہے، سردار بݨاوݨ والا ہے۔ جائیں بخشے کھسݨ تے قادر ہے، تیݙی طاقت حسن تے زور تیݙا۔ جائیں بخشے وے کھسݨ تے قادر ہے، تیݙی طاقت حسن تے زور تیݙا۔ ہوندئیں اندر کجھ، خود کجھ ہوندئیں۔ وے ہوندئیں اندر کجھ، خود کجھ ہوندئیں۔ وے رب ڄاݨدا ہے دل چور تیݙا۔ رب ڄاݨدا ہے دل چور تیݙا۔ وے اکھ کھلسی بھوئیں وچ بھئوں آسن۔ اکھ کھلسی بھوئیں وچ بھئوں آسن۔ بت ݙیسی بھوئیں وچ بھور تیݙا، اوکوں طاقت ہے۔ اکھ کھلسی بھوئیں وچ بھئوں آسن۔ بت ݙیسی بھوئیں وچ بھور تیݙا۔ اکھ راہی کھول ایں بھوئیں تے بس، اتھ سݨسی نہ کوئی شور تیݙا۔ وے سارا اندر ظاہر چڄ دا نہیں۔ وے ݙیوے کجھ نہ رب، سارا زور تاں نہیں۔ سارا اندر ظاہر چڄ دا نہیں۔ وے ݙیوے رب نہ کجھ، سارا زور تاں نہیں۔ وے بݨ گودے زور ݙکھاؤں اپݨا، لا ریب رب کمزور۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ بݨ گودے زور ݙکھاؤں اپݨا، لا ریب رب کمزور تاں نہیں۔ آ دین اچ، دین اچ عاجزی ہے۔ آ دین اچ، دین اچ عاجزی ہے، کوئی عارضی تخت لاہور تاں نہیں۔ آ دین اچ، دین اچ عاجزی ہے، کوئی عارضی تخت لاہور تاں نہیں۔ وے قرآن ہے راہی سچ آہدے، بے چڄے ذہن دا شور تاں نہیں۔ قرآن ہے راہی سچ آہدے، بے چڄے ذہن دا شور تاں نہیں۔ تعصب دے تیر نکے نکے وی تکھے ہوندن۔ توجہ کر۔ تعصب دے تیر نکے وے نکے وی تکھے ہوندن۔ لڳدن ہمیشہ خود کوں، لڳدے وی جھکے ہوندن۔ تعصب دے تیر نکے نکے وی تکھے ہوندن۔ وے لڳدن ہمیشہ خود کوں، لڳدے وی جھکے ہوندن۔ تعصب دی بھا دے اندر بت وی بھنیج ویندے۔ تعصب دی بھا دے اندر بت وی بھنیج ویندے۔ ہوݙل دماغ کوں بس دھکے تے دھکے ہوندن۔ وے کتھائیں کم ہمدی اے تھیوݨ نہیں ݙیندی۔ ہکے تھاں تے کھاوݨ تے پیوݨ نہیں ݙیندی۔ وے نبی سائیں دے اکثر غلامیں کوں راہی تعصب دی چݨگے جو جیوݨ نہیں ݙیندی۔ سبحان اللہ۔ اور توجہ میرے پاسے کریسو، انشاءاللہ تعالیٰ تہاکوں ضرور اللہ تعالیٰ دے پاسے گھن ویساں۔ آقا دی رسالت دے پاسے گھن ویساں۔ انشاءاللہ مہمان آن۔